السلام عليكم ورحمة الله وبركاته. عرب طرب بيش بك ما يفندي أنا خوي فردين إنه مرض بوين الله يجنة ماده عمر زباسة بوش زباسة من 30 إلى 40 ما زقول دي بو خدون رواية ده 33 سنة عمره بو خدون رواية مدى 40 بو فل جواني 40 دور دي خير مرض بندر حور العين دي بو يتون دي بو دي بو بود اللي يعني خوي فرو تو خدون بونين دي السؤال غور دي عرا جنة الزيلي عرا ركي دي بالله بود ما يفندو خوني فري تو بوزني يان هو فردين إنه الله يه زمانه تو خوننا دي بود الدنيا ما زيباش لو بدي ترى الدنيا تو بردش غرا فجة آخرته تو ترى بردش غريم دهنه بوزنا عندي للسؤال غوريه إيه ترى الله هدى جنة طيبة فلا شرم مدي زبانك امرأة صالحة أويبو بلا ما يفويبو نكر ما يفويبو الله يبر جنة مدي كيكي ديبو فلا خطأ وقم ما يفو كير تمنى غوري دائما عمر خم تمنى غوري طبيعي شالش بصري كده ما يفوي بده بوزنا ترى عمر خدنا هو ما تتريش بتريش أروح ما يخوي تسايبو كيا وقم ما يفو دائما سادي بر عمره خم غوري والله كيا يبقى غورتا يتو سادي تولي الله جنة مدى ما يفوي بره عذري يعني خم غورا ميكا غزر فابنا دي أجنّ يا نورين دورو يدين دل زرف دورونا مثال الدورات فولا الله هدية بريا تاني هدية إبرة أقوم يفوت الدنيا ما دي كيت تمنى غوري سوغم ما دي خاصور غرام ما زدون تكي بتاكو كي بخاصور اللي تسا دائما الله إبرة اندل خورك كل دي بودي زنك 70 فاطل حرير الدلة رقيق داي بوده بوتو تو بعدين جمال دهازه بير خدون الله جنة الفاتل بني قاسم مده جنة القاسر فاتل خدون اندلة نور لفور لبنيه إن عجيب زين دنيا مده مثل نه اندلة جنس لبنيه ده خود دي بودي هي سب سرا تم ما يفهم الدنيا ما بيشي كيف فصل غير حازوني تازوني نو يبرر الله خون دلة مجوهرات كل دي بودي كيموتي فاترور الماس هو بنا لؤلؤ هو بنا انديل جنس كل دي بود زين دنيا مده ناي فور أقوى يعني لؤلؤ جنتار فور الدنيا زد جون كيموتي فترة سه إن بيجين طور كيموتي انديل إكسسوارات انديل جنس كل الله يبرديبو طيب خدونا هودي كي دنيا مديه فاريه ترى بردش غرا فجأة آخر تو مديه متي ترى بردش غرا فوري بدنا جنة الزبادية لا بنين ترى صح تزمي بطر جنة مدي ديبو ولكن ترى الله تزمي بإندلا بنا ديبو ده زندلا فارس الأحلام تتمنى غرس إت الدنيا مدي ترى زندلا يعني تاكي بتاكو ترى الدنيا مدي ترى إندلا غير نديبو ترى تو زندلا تمنى غرس ترى إندلا بنا ديبو ده شخصي با هنا يار بعد تخدي كي 70 حور العين تايبو تتو يار بعد تاريخ كسبوني كي لا والله ترى اللي عندي الجمال دي بدنونه 70 حور العين إن ترى تحصده كسنو ترى جمال المونتو 70 ألف زوت حور العين ولو ضا ترى جمال عرب بهتروبو يار بعد دنيا ما ده تطي تزمي زوتي أرقم ما يفور رد قول له ده تطي قشورر كيلا غيرة إيه غيرة يبقى نطاكي تزمرة 70 حور العين دوك يا 70 ألف حور العين دوك غيرة نلاقيبو يا الله ترين دي لبانا دي بوده توني زو خود خوشيه هو بدي كي مثلا إن ليرة آرام كور أن ليرة كوروشي داني كيلا غيرة نايدي تطي أرتوري إتر التور بهتور دي الله يعني ما تطي خوشي تلاقي بودي الله يوبنين يان نبوزي بدي كان دون نودي مرت بند الله هنا كان ديار الله نودي نبوجت تمار الله يزندلا أشياء كركة ممكن إن أرى خيال ما دنا بفي تطلع جنة مدي ما يفند الله يو غنغورين جازات كلاسي تمار الدنيا ما زندلا حلم بافور زندلا تمار دمكم مدي حلم نود ضيه
ইনো তো তোমার এটা পুরা করি পারিবা যে নাকি মশলান অজ্ঞ মিসাল দিতে তরকারি বেসিতে মানুষ অজ্ঞ আদিকা 10 মিলিয়ন টিকা অজ্ঞ মশলান লটারি পাই তিতে কি হব বাই মোরা সমগ্র তরকারি বেসন দে মানুষ মো বেশিতে বেশি 1000-1200 টিয়ার হেলিম রাকম দি 1 লাখ টিয়ার হেলিম রাকম দি 10 মিলিয়ন টিয়ার হেলিম আজ জিন্দগি নদ দবাফি ইয়ায়ো তো দুনিয়া মা তোরা আল্লাহ দেমাক যে দুধ দিয়ে তুই এদুর হেলিম বাফত দি লাকিন জন্নতম মধ্যে তোরা আল্লাহ দুধ দিব দি তোর হেলিম মধ্যে তুই না বাফস তো এন্দি লাহারা মোর পন্দুত্তু বেশি মেহনত করা পরে জন্নত পাইতি মায়া পন্দুত্তু এদুম মেহনতি করা না পরে তারা যে গরত আছে গরিয়ানো সুন্দর গরি জুতি আমানত সাথে ইজ্জত সাথে আনার সলিয়ে রেজলে ফন্নিনর বালা তরবিয়ত দিলে জামাই ওয়াজিন দিল অবগই তার তাহাম্মুল গরি জুতি তার বরদাশ গরি জুতি ইতার জুতি ওয়াফাদারি বনিলে এবার ইজ্জত এবার শরফ জুতি বে সলিয়ে লেখ পাসি কাফি মায়াফু বেডারির জন্য তি মায়াফু যে হনো গম মায়াফু আর ফরান নিলিজার গুদ্দিয়া হাজুতি জামাই রাজি আছে দলে يعني زمان اللي خجانو ده أتكيف جاموري دار قديها زمان اللي يبغى ليرو قام الشيل وقت يبغى عندي لا دولة داري ما يبغى بجنوتي آرا موسطهم ما ده زيره الدولام بمسافة هاريره زد أجر قف يوم وقام ما يفوي قرر بطر بويت قرر بطر عندار غرفة ما نواس فليت تربيش في بديان خبرنا يا رمضان ما ده خدنا يعني ترين اللي ما يفوي ده موسط زيره جوال مالا ما يدير لكن গরম মধ্যে তোমার আন্দার গো কোনার গুর ফাসি দিবা নোয়াজ করিবা দিবা মসজিদ যাইব দি তোর বেহতর সওয়াব পাইবা তো আল্লাহ মায়া ফন্দরে জান্নাত পাইতে আল্লাহ ইয়ে আসান করে দিয়ে মরত ফন্দ তো জিহাদ করা পরে বহুত দিলা করা পরে লাকিন মায়া ফন্দলা আরো আসান ওলাকিন বাস কি মায়া ফন্দ তো সবর রাখা পরে নিজর ইজ্জত নিজর ফন্দর তরবিয়ত বেড়ার খেদমত বেড়ার ওয়াফাদারি ই গল্লত দে কাফি মায়া ফইবা জান্নাত যাইব আল্লাহ تطلع هو دبونين دوره زمان دو تبود دلختا نو دنو أرهنا ملاك نو الله يعرى ربني آدم بني دي لكن أحيانا بيرندر وفادري ديكي غوري توري إيره زيتو دللا زكا موماري بمارو في النهاية آيرو دو بيدي بالو إيره زندگي ختم غوري فلي بس كي زيتم مدني كي آر غلطي مثلا آر أهل زوتي أجازة أجازة ما بقرد دولي أتون غني بالله محبت باري زي بقول لكن আর তিন জিনিস যদি বেদরি যদি খতা লম্বা করে দইলে তাহলে আত্মীয় গলতি খুব বেশ করা যাইব গো মিসাল দিলাম দি ইয়াইন দিলা বেড়াইন্দর আখতা মাফ করি গরিয়ে বেড়াইন্দলের উজু করি চলিবাল্লা কোশিশ করলে বেড়াইন্দ গলতি একখান গজিনে তুই আনে বেকান্ন হনে ফারাস ফাঙ্গুরি তার আদর মহব্বত করলে অনেকখানে আসাল্লাহ ইয়ে তোর দিলম মা ইতার দিলম মা তাল্লাহ মহব্বত বাড়াই দিব তো আল্লাহ তোরে এন দিলে জিনিসিন দিব জিনিকে তুই তাখাইল তো না বাফস توزتي أرخونا كان قولة طوفة ليدي لأعتذر منكم الجميع. السلام عليكم ورحمة الله وبركاته.